Audio Jungle. Audio Jungle. The news. غريب مزدورن جي اسان ڪاريگرن جي اسان ڪاريگرن جي آ حق اسان جو آ حق اسان جو. ناظرين وڳڻ مان خبر شامل ڪيون ٿا ته وڳڻ ۾ درزي ڪاريگرن جي اجرت نه وڌائڻ خلاف هٿن ۾ بينر کڻي پريس ڪلب اڳيان احتجاجي مظاهرو ڪري نعريبازي ڪئي وئي. خبر موجب وڳڻ ۾ درزي مزدور ڪاريگرن جي اجرت نه وڌائڻ خلاف پريس ڪلب اڳيان احتجاجي مظاهرو ڪندي نعريبازي ڪئي. ان موقعي تي ڪاريگر يونين جي اڳواڻن ۽ ٻين ٻڌايو ته گذريل ڪيترن ئي سالن کان اسان جي اجرت نه وڌي سگهي آهي، هن مهانگائي جي دور ۾ هر شيء ٻين ٽين تي وڌي وئي آهي پر سلائي ڪندڙ ڪاريگرن جي اجرت نه وڌائڻ وڏو ظلم آهي. اسين مزدوري ڪري پيٽ پاليندا آهيون، دڪاندار اجرت وڌائين. هنن وڌيڪ چيو ته مهانگائي وڌڻ سبب فاقا ڪشيء واري زندگي گذارڻ تي مجبور آهيون. دڪان مالڪن جڏهن سلائي وڌائي آهي ته ڪاريگرن جي به اجرت وڌائڻ گهرجي. هنن وڌيڪ مطالبو ڪيو آهي ته ڪاريگرن جي اجرت وڌائي بيچيني ختم ڪئي وڃي.